بونجور، مرحبا بكم في القناه ديالكم فرونسي افيك فاتحه. القناه اللي كتقربكم الدروس بطرق بسيطه باش يمكننا نتكلموا هذه اللغه، تعلموها كتابه وكلاما ان شاء الله. الدرس ديال اليوم هو درس مهم بزاف، لي برونون غولاتيف. غادي نبداو بلي برونون غولاتيف سامبل، ومن بعد غادي نديرو لي برونون غولاتيف كومبوزي. وما تنساوش المشاركه وجيم وتعليق الا ما فهمتوش شي حاجه، مع تفعيل الجرس بالنسبه للناس اللي جداد. فلي برونون غولاتيف كنوظفوهم ملي كنربطوا جوج د الجمل، كنبغيو نربطوا جوج د الجمل كنديروا فيهم ان برونون غولاتيف، لكن ماشي دائما نفس البرونون، كل واحد والدور ديالو، كل واحد والوظيفه ديالو. في الدرس ديال اليوم غادي يقربنا من الوظيفه ديال لي برونون غولاتيف سامبل، ومن بعد برونون غولاتيف كومبوزي. الوغ قبل ما نبداو الدرس، علاش لي برونون غولاتيف؟ pourquoi on emploie les pronoms relatifs? pourquoi on emploie les pronoms relatifs? الجواب: on emploie les pronoms relatifs pour supprimer la répétition ou mettre en valeur. الدور ديال لي برونون غولاتيف هو اننا التكرار كنحيدوه. بجوج د الجمل كتكون واحد الكلمه متكرره، كنحيدوها ونعوضوها بار لو برونون غولاتيف، او on met en valeur. c'est-à-dire quoi? c'est-à-dire كنهز واحد الحاجه او واحد الانسان وسط واحد المجموعه وكنقيموا واحد الكلام معين. هذا الفرق اللي كاين. اذا غادي نبداو. alors les pronoms relatifs simples كاينين 4: qui remplace le sujet, que remplace le complément d'objet direct, ou remplace le complément circonstanciel de lieu, ou bien complément circonstanciel de temps. يعني ظرف مكان أو ظرف زمان. dont remplace un complément de nom précédé de la proposition de ou du ou des ou des apostrophes. dont كتعوضنا كلمة مسبوقة بديك الحروف de, du, des. Donc, je continue. Alors, qui remplace le sujet, que remplace le complément d'objet direct, ou remplace le lieu ou le temps, et dont remplace complément de nom. complément de nom. إذا كل ضمير وشنو الوظيفة ديالو وشنو الكلمة اللي يمكن يعوض. alors غادي نبداو. qui remplace le sujet. شنو معنات لو سوجي؟ يعني في لا دوزيام فراز خاصني الكلمة اللي مكررة تكون في الأول ديال الكلام، تكون عندها الدور ديال لو سوجي. alors هنا prenez le livre et il est sur le bureau. prenez le livre et il est sur le bureau. il كترجع على لو ليفغ وموجوده في اول الكلام ديال الجمله الثانيه. اذا غادي نحيدها ونحط في بلاصتها كي وندير جوج الجمل، ندير جمله وحده بلاصه جوج الجمل، نجمع ما بين داك جوج الجمل بجمله وحده. غتعطيني prenez le livre qui est sur le bureau. دابا كاين التقييم. le livre est important, il est sur le bureau. خليت نفس لا فراز il est sur le bureau. إذن غادي نحيد il و نغومبلاسي باغ qui. غتعطيني le livre qui est sur le bureau est important. لاحظتوا الفرق؟ إذن وحده كنديرو نحيدو غير التكرار، ووحده كنقيمو. بمعنى لو ليفغ كي سور لو بيرو يعني الكتاب اللي على المكتب. الكتاب اللي على المكتب راه مهم، ما هضرتش على كتب وحده اخرى، هضرت على الكتاب اللي على المكتب. هذه هي لا ميزون فالور. غناخدو ان اوتر برونون سي كو remplace complément d'objet direct. اذا الا كانت الكلمه اللي مكرره كتلعب الدور ديال لو كومبليمون دوبجي ديريكت كنحيدوها وكنحطو في بلاصتها كو. عندنا مثال: donne-moi, alors montre-moi le tricot, pardon, montre-moi le tricot, tu as acheté le tricot, tu as acheté quoi? هذا complément d'objet direct. tu as acheté le tricot. donc le tricot c'est un complément d'objet direct. غادي نعوضوه par que وغادي نحطها قدام الكلمه اللي قلناها في الجمله الاولى. montre-moi le tricot que tu as acheté. montre-moi le tricot que tu as acheté. الجمله الثانيه وغادي نحافظ على الجمله الثانيه في نفس تقريبا نفس الجمله. le tricot est joli, tu as acheté le tricot. اذا
tu as acheté quoi, tu as acheté le tricot, c'est un complément d'objet direct. غادي نحيد لو تريكو ونحط بلاصتها كو، ولكن في الجمله الاولى غادي نحط كو قدام لو تريكو. لو تريكو que tu as acheté est joli. هنا la mise en valeur. هنا la mise en valeur. ردوا بالكم. pour mettre en valeur كنبدا بالكلمه وقدامها الضمير والجمله الثانيه وعاد كنكمل بما تبقى من الجمله الاولى. Je continue. Alors, عندنا ou il remplace complément de lieu ou bien complément de temps. Complément de temps ou bien complément de lieu. Je ne peux pas oublier le moment. هذا c'est un complément de temps. Là, ma fille est née en ce moment, pardon. En ce moment, هذا complément de temps. إذا غادي نحيد en ce moment, je remplace par ou ونحطها قدام le moment ديال la première phrase. Je ne peux pas oublier le moment où ma fille est née. هنا عندنا حيدنا التكرار. حيدنا التكرار ديال لو مومون. غادي نشوفوا جمله واحده اخرى فيها la mise en valeur. Alors, le moment est inoubliable, ma fille est née en ce moment. En ce moment, c'est un complément de temps. إذا غادي نقول le moment où ma fille est née est inoubliable. إذا هنا عندنا la mise en valeur. La mise en valeur de quoi؟ قيمنا شنو؟ قيمنا داك اللحظة اللي خلقت فيها بنتي. Le moment où ma fille est née est inoubliable. Est inoubliable. Le moment où ma fille est née est inoubliable. c'est-à-dire داك اللحظة ما نقدرش ننساها. دونك واش لاحظتوا الفرق ما بين supprimer la répétition et mettre en valeur. Alors un autre. Donc هنا je vais à Rabat, mon oncle habite à Rabat. هنا un autre cas ولكن où ديال complément de lieu. Je vais à Rabat où mon oncle habite. بحيث عندي في الجملة الثانية à Rabat. Je vais à Rabat où mon oncle habite. Je vais à Rabat où mon oncle habite. غادي نحاول ندير la mise en valeur ديال Rabat. غادي نحافظ تقريبا على نفس الفراز ولكن pour mettre en valeur غادي نشوفوا شنو غادي نقولوا. Donc je vais dire Rabat. Rabat est la capitale du Maroc. الرباط هي العاصمة ديال المغرب. Mon oncle habite à Rabat. كيفاش غادي نقدر نجمعوها؟ Rabat غادي نعوضوها par ou وغادي نحطها قدام le mot Rabat في la première phrase. Rabat où ونجيب داكشي اللي كاين في الجمله الثانيه. Rabat où mon oncle habite est la capitale du Maroc. Rabat où mon oncle habite est la capitale du Maroc. Rabat اللي كيسكن فيها عمي هي العاصمه ديال المغرب. D'accord. Donc غادي نشوفوا le pronom qui reste c'est le pronom don. Il remplace un complément de nom. كيكملنا واحد الكلمة معينة مثلا حنا غادي نشوفو. Alors par exemple le livre est important, la couleur de quoi? La couleur de ce livre. De ce livre. هذا c'est un complément de nom. Il complète la couleur. عندنا répétition ديال le livre ولكن قبل من le livre ديال الجملة الثانية فيها de. إذا غادي نعوضها par le livre dont la couleur est rouge et important. هنا j'ai mis en valeur le livre. علاش؟ لحقاش ربما كاين بزاف ديال الكتب ولكن انا هضرت على واحد الكتاب اللي الغلاف ديالو احمر. لو ليفر دون لا كولور اي روج. الوغ والجمله اللي فيها التكرار دون موا لو ليفر لا كولور دو سو ليفر اي روج عاديه. دونك دون موا لو ليفر دون لا كولور اي روج. هنا اون ا سوبريمي لا ريبيتيسيون تو سامبلومون. هنا اون ا سوبريمي لا ريبيتيسيون. حيدنا يلاه التكرار. كنظن توضحت الرؤيه ما بين لا mettre quelque chose ou bien quelqu'un en valeur et supprimer la répétition. Donc je répète pour les pronoms relatifs simples qui, que, ou et dont. هادو البرونون relatifs simples. غادي نشوفوا البرونون relatifs composés ان شاء الله المره الجايه. نتمنى الدرس يكون فاتكم ونتمنى وصلتكم المعنى. وإلا كان شي تعليق اكتبوا لي عندكم في التعليق. شكرا.